الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة. قال رسول الله صلى الله عليه وسلم: ذكر الأنبياء من العبادة، وذكر الصالحين كفارة. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا محمد رسول الله صلى الله عليه وسلم. فلک کے نظارو، زمین کی بہارو، سب عیدیں مناؤ، حضور آ گئے۔ انوکھا نرالا وہ ذیشان آیا، وہ بن کے سارے رسولوں کا سلطان آیا۔ نہایت ہی واجب الاحترام دوستان گرامی، اللہ کریم دی حمد و ثنا، پیارے رسول صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے اُتے بے شمار تحفہ درود و سلام دی سعادت حاصل کریندے ہیں۔ دعا ہے اللہ تعالیٰ حق سݨݨ، سمجھݨ، بیان کرݨ تے عمل کرݨ دی توفیق نصیب فرماوے۔ حضرات گرامی، ماشاءاللہ، اپݨے چک دے سارے دوست نعت خواں حضرات، انہاں نے نعت شریف پڑھی ہے، علامہ صاحب نے وعظ فرمایا ہے، قاری صاحب قبلہ نے تلاوت فرمائی ہے، تے انشاءاللہ فقیر وی تھوڑی دیر دی حاضری پیش کریسی۔ تے اللہ پاک کنوں دعا کرینے ہیں، اللہ تعالیٰ اپݨی حاضری کوں قبول فرماوے، اتے اللہ تعالیٰ اے جیڑھے جوان دی شادی ہے، گھوٹ دی اکرام، اللہ پاک ایں ٻال کوں نیک بݨاوے، تے اللہ پاک ایندی ذال کوں نیک بݨاوے۔ اللہ تعالیٰ حاجی اقبال صاحب کوں برکتاں عطا فرماوے۔ تے جتنے آپاں آئے ٻیٹھے ہیں، چھوٹے، وݙے، ٻڈھڑے، جوان، ظاہر ہے ہݨ سب دا ناں نہیں گھنیندا، تے ہکو آپاں آکھے، اللہ سائیں، جتنے اساں آئے ٻیٹھے ہیں، سب دے اُتے اپݨا فضل و کرم فرما۔ حضور دے ذکر دی برکت نال اساݙی دنیا ہی سوہݨی بݨا تے ساݙی آخرت ہی سوہݨی بݨا۔ حضرات گرامی، توجہ فرمیسو، انشاءاللہ سادے سادے انداز وچ تھوڑے وقت دی حاضری ہوسی تے اللہ کنوں دعا کریسوں، اللہ پاک قبول فرماوے۔ میں سوچیندا ٻیٹھا ہامی ہݨ تقریر کیڑھی سݨواواں میں، ہیں؟ تے ول جیڑھا ہے نا، جیڑھا مٹھائی والا دکان ہوندے نا، اتھ بندہ ونڄے نا، اتھ پھر او نویں نویں مٹھائی بݨائی کھڑے ہوندے نے۔ تے جیڑھا ول مولوی ہوندے نا، او ہی کوشش کریندے کہ میں حضور دا ذکر سݨاواں تے اوندا کوئی نواں طریقہ ہووے۔ میں اڄ دے وعظ کوں اتھائیں ٻہہ تے میں سیٹ کیتے، میں کہ ہݨ اڄ کیا سݨاؤں بھئی۔ قرآن مجید دی آیت کریمہ پڑھی ہے ہک، تے ہک حدیث پاک پڑھی ہے۔ اڳوں انشاءاللہ سوہݨے نبی دا ذکر ہے، حضور دا ذکر ڄاݨے تے محفل ڄاݨے۔ اساں انشاءاللہ چند جملے بیان کریسوں تے دعا کریسوں جو اللہ پاک آپاں ساریاں کوں حضور دے ذکر دیاں برکتاں عطا فرماوے۔ یقیناً اے میں کوئی وݙا خطیب کائنی، سادہ جیہا بندہ ہاں میں۔ تے اے حاجی محمد اقبال صاحب دی، انہاں دی محبت ہے، انہاں میکوں فون کیتے ایمرجنسی اچ، بھئی پیر صاحب قبلہ آندے پئے ہن تشریف گھن تے، انہاں کوں کوئی ایکسیڈنٹ تھی ڳئے، مشکل تھی ڳئی، نہیں آ سڳدے، تے تساں آؤ۔ اے عصر the time, تے میں ہوں ویلے جیڑھا ہے نا بھڄ پیا اتھوں۔ میں چیچہ وطنی چوں آیا، ٹھیک ہے، صرف ایں ڳالھوں جو انہاں محبت کیتی ہے، میں ہاں کیتی ہے، ٹھیک ہے۔ تے میکوں اتھائیں نا، اے تقریر میری یاد رکھائے، جملہ ایکوں سمجھݨ دی کوشش کرائے۔ میں اے وعظ محفل اچ سݨاوݨ واسطے جیڑھا سوچیندا پیا ہمی نا، ہکو جملہ میکوں اے وی یاد آئے بھئی حضور دا ذکر، سبحان اللہ۔ قبلہ توجہ فرمائے۔ میں سوچیندا پیا ہمی جو یار میں حاجی صاحب کوں ہاں کیتی ہے، اتھوں میݙا مؤذن ہی کائنی مسجد اچ۔ تے ہݨ میں ہاں کیتی ہے، ہݨ کیا بݨسی؟ یقین منو کہ کجھ دیر او فون کیتے مؤذن کوں ترے چار واری، او شودے سݨیا نہیں، اللہ ڄاݨے کوئی مصروف ہوسی۔ اچھا، ول میں مسجد والے جیڑھا ساݙا خزانچی صاحب ہے، اوکوں میں آکھیا، یار میں تاں ویندا پیا ہوں، فون نہیں سݨیا، کیویں ول؟ او آکھے، جیڑھا تساں ونڄو، او آ ویسی ٹھیک ہے، نہ آسی تاں ٹھیک ہے، تساں ونڄو۔ ہݨ توجہ کرائے، میں جیڑھے ویلے او کیفیت میری گزردی پئی، میں کہ یار میں انہاں کوں ہاں کیتی ہے، جے ہݨ اے رولا ہے، او مؤذن نہیں سݨدا ڳالھ، ول تاں پریشانی بݨدی، ہݨ میں کیویں آکھساں جو میں نہیں آندا؟ توجہ ہے؟ جیڑھے جیڑھے حاضر ٻیٹھے وے توجہ نال سݨائے۔ میں او پریشانی کوں جیڑھے ویلے محسوس کیتے نا جو بھئی نہ میں کیویں کریساں۔ توجہ کرائے، میری نگاہ جیڑھی ایں محفل اچ آ تے سوہݨے نبی دی عظمت تے شان دے اتے ڳئی ہے۔ میں آکھے یار سجاد حسین، سوہݨے نبی دے میلاد اچ آوݨ دا وعدہ کیتے، توں ہک دوست دا منہ ݙیہدے ہاں کیتی ہے، نہ نہیں کر سڳدا۔ تے یار توجہ کر، جیڑھے محمد ساری کائنات دے بندیاں دی ذمہ واری چائی ہے، او محمد کیویں انکار کریسی؟ اللہ اکبر۔ جیکوں جیکوں سمجھ آئی ہے محبت نال، جیکوں ذوق آیا، ٹھیک ہے کہ نہیں؟ یار توجہ کر، جتنا وعظ سݨوں پئے کروں پئے، ہک ڳالھ ہی پلے ٻندھ گھنو نا کہ یار ݙیکھو، اللہ کریم ایہو سواں سوہݨا نبی عطا فرمائے کہ جیڑھا محبوب تہاکوں ساکوں ݙیکھ تے نہ نہیں کر سڳدا۔ میں انشاءاللہ ہیں موضوع دے اتے کجھ ڳالھیں کریساں، جتنی دیر تساں توجہ کریسو۔ میں اے بہانہ کݙاہیں نہیں کیتا بھئی ݙو بندے ہن، چار بندے ہن، میں تھکیا ودا، فلانا کیتی ودا، کوئی نہ۔ ٹھیک ہے، پورا تے محبت والا وعظ سݨاوݨا ہے۔ توجہ کریسو۔ اللہ ایہو سواں سوہݨا نبی عطا فرمائے۔ حدیث پاک دے اندر ہے، ہک بندہ ٻیٹھا تے شراب پیندا، شراب پیندا۔ تے حضور دے جیڑھے ٻئے غلام ہن نا، انہاں شراب پیوݨ والے کوں آکھیا جو تیکوں لعنت ہے، توں نامرادا شراب پینے، تیکوں جیڑھا ہے حیا نہیں آندا، توں شراب پینے۔ توجہ کر تے جملہ سݨائے۔ اے ایں میلاد دی برکت واسطے اے جملے پیا عرض کرینا۔ سوہݨے نبی علیہ السلام وی موجود ہن۔ حضور جیڑھے ویلے جملہ سݨیا تے ݙٹھا نا جو اے میݙے غلام کوں لعنت پئے کریندن جو شراب پیندے، حالانکہ اوندا گناہ ہا، شراب پیندا ہا۔ مسلمانو، توجہ کرو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جیڑھے ویلے ݙٹھا نا جو لعنت کیتی نے، شراب پیندے، حضور نے فرمایا، وہ رکو میرے غلامو، لعنت نہ کرو ایکوں۔ حضور کیوں نہ کروں؟ فرمایا، تہاکوں نہیں پتہ اے میں محمد نال محبت کریندے۔ یار توجہ کر، اے حدیث دا جملہ عرض کیتا ہے۔ یار جے دنیا اچ کوئی بندہ شراب پیوے تے سوہݨا نبی وچ موجود ہووے، حضور غلام گناہ ہے، لیکن سرکار فرمایا، وہ میرے غلامو، ایکوں لعنت نہ کرو، ایں واسطے جو میں محمد نال پیار کریندے، یعنی ایندے گناہ کوں نہ ݙیکھو، جتھ میں محمد دی محبت آ ویسی، اتھ کر میں محمد دی محبت میری امت دے گناہاں کوں لکا گھنسی۔ توجہ ہے؟ اور حاجی اقبال صاحب جو شادی دے اتے میلاد پاک دا انتظام کیتے، او ایویں نہیں کیتا۔ اے وی مقدر نال ملدن موقع بابا۔ میں ݙٹھے، میں اڳلے ݙینہہ صادق آباد شادی ہال دے نالوں لنگھدا پیا میں۔ تے یقین منو، پورا روڈ جیڑھا ہے نا، شادی والے برات والے روکی کھڑے ہوون۔ تے جیڑھے دولہا دے بھرا پیو ہن، او جناب کیا کرن، ایویں کاپیاں نوٹاں دے نویاں نویاں چائی کھڑے ہوون، ہیں؟ تے اے ایویں کر تے بھکا تے سٹے۔ میں توجہ نال سݨائے ڳالھیں میریاں، سادہ ہن لیکن پلے بنھیسو تاں بڑیاں ڳالھیں کم دے ہن۔ ایویں کر تے جو سٹن نا، ساری سڑک دے اتے نوٹ اݙدے ودے ہوون، ٻال ہی چݨدے ودن، وݙے ہی چݨدے ودن پیسے۔ میں اتھے جھٹ رک تے پاسے تے تھی ڳیوم۔ میں آکھیا، یار کمال ہے، وے ایں بندے کوں ہݨ اے شرم ہی نہیں آندا جو میں روڈ تے کھڑ تے پیسے کھڑا سٹیناں، ہیں؟ لوکاں کوں روکی کھڑاں، روڈ بند کیتی کھڑاں۔ میݙے دل اچ خیال آیا جو یار پتر دی شادی کر تے روڈ دے اتے روڈ پیسے کھڑا سٹیندے تے گھلیندے، جو دنیا کوں پتہ لڳے جو فلاݨے اپݨے پتر دی شادی کیتی ہے تے ایݙی دھوم دھام نال خوشیاں منائے سی۔ میݙی نظر جو پئی ہے نا سوہݨے مصطفیٰ دے اتے ہے۔ میں آکھیا یار، جے پتر دی شادی ہووے، پیو ایݙی چوٹی دا زور لا تے خرچ کریندے، تے رب جیڑھے محبوب واسطے کائنات بݨائی ہے، تے جݙاں قیامت دا ݙینہہ آسی، اللہ فرمیسی، میرا محبوب، توں آ ونڄ، توں الیندا ویسیں، جیڑھے جیڑھے گناہگار دا ناں اکھیندا ویسیں، میں بخشیندا ویساں تے جنت اچ پڄیندا ویساں۔ آیت دا ترجمہ ہی پہلے کر گھنوں نا، او نہ ہووے جو کتھائیں گھنٹہ وعظ کروں تے ول جیڑھا ہے نا، او آیت اڄے ول کھڑی رہوے۔ ہیں؟ کروں چا ترجمہ پہلے؟ رب العالمین نے ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا۔ حضرت عباس پاک، سید المفسرین، امام المفسرین، انہاں تفسیر کیتی ہے نا، یا ایھا الذین آمنوا۔ توجہ نال ڳالھ سݨائے میری۔ انہاں آکھے جتھ کہ لوگو، اللہ بندیاں کوں سݙ مریندے تے آہدے جو اے ایمان آلیو۔ فرمایا، جتھ جتھ پورے قرآن اچ اللہ یا ایھا الذین آمنوا سݙ مارے، فرمایا، پتہ لڳدے بھڄ بھڄ تے بندیو، کن لا لا تے اللہ دی ڳالھ کوں سݨو۔ توجہ، کیوں؟ فرمایا، اوئے لوگو، جیڑھے ویلے اللہ آہدے نا آمنوا، فرمایا، ایویں ہے، ٻال جیڑھے ویلے کھڑا ہووے نا، نافرمان تھیا تے ڳالھ نہ پیا منیندا ہووے، توجہ رکھ تے، اوں ویلے آپاں کیا کریندے ہیں؟ ٻال، نکا ٻال جو ہووے، ڳالھ نہ منے، نیڑے نہ آوے، آپاں پتہ کیا کریندے ہیں؟ فوری آہدے ہیں، اوئے میرا بچہ، بیٹا، پتر، اوئے اورھاں یار مل، باجا انعام ݙینا تیکوں۔ او ٻال کوں تہاݙے ایں ٻولݨ دے انداز دی اتنی محبت تھیندی ہے جو رسیا ہویا ٹپ مار تے تہاݙے کول آ ویندے۔ سبحان اللہ۔ سید المفسرین حضرت عباس پاک فرمیندن، جیڑھے ویلے اللہ آہدے نا، یا ایھا الذین آمنوا، فرمایا جیڑھی کائنات رب کنوں ناراض ہے، رب بندے کنوں ناراض ہے، جیڑھے ویلے رب سݙ مارے نا جو یا ایھا الذین آمنوا، پتہ لڳدے جو اللہ ہݨ راضی تھی ڳئے، بھڄ تے آؤ۔ اللہ انعام پیا کریندے۔ ہݨ اتھ کر اللہ نے کیڑھا انعام کیتے؟ اللہ پاک نے فرمایا، یا ایھا الذین آمنوا، اے ایمان آلیو، اتقوا اللہ، اللہ دے میں کنوں ݙر ونڄو، اتے میرے ݙرݨ دے نال نال ایویں کرو کہ وابتغوا الیہ الوسیلۃ۔ اے واقعی حضرت صاحب جیویں آہدے پئے نا، ایݙو والے بندے حالانکہ لکے ٻیٹھے، پالا تاں ایݙو والیاں کوں لڳیا، اوݙو والے یا گرم ڈھیر تھی ڳئے ہیں۔ جیڑھے جیڑھے ذوق اچ ہیوے اچی سبحان اللہ۔ حضرت صاحب تاں ماشاءاللہ انہاں تاں آکھے سبحان اللہ زور نال نہ آکھوائے، تے میں زور نال اکھواوݨی ہے تے ڳالھ چلݨی۔ ہک دفعہ اچی ول آکھو سبحان اللہ۔ اللہ فرمایا، یا ایھا الذین آمنوا، اے ایمان آلیو، میں اللہ کنوں ݙرو۔ تے ول فرمایا، ابتغوا الیہ الوسیلۃ، فرمایا، میں اللہ دے کول آوݨ واسطے، میں اللہ دی رحمت گھنݨ واسطے ایویں کرو، کوئی وسیلہ ڳول گھنو۔ یار، رب دے ݙرو ہی سہی تے وسیلہ ہی ڳولو۔ میں جملے ݙیساں، توجہ نال، میں مثالاں نال سمجھیساں، کیونکہ اللہ ہی مثالاں ݙتے۔ کیویں؟ قرآن آکھے، فرمایا، تلک الامثال نضربها للناس۔ فرمایا، اللہ دے میں مثالاں بیان کرینداں لوکاں واسطے، لعلہم یتفکرون، تاکہ بندے غور نال۔ ݙیکھو نا، کہاݨی ریڈیو دے اتے آندی ہئی نا، ملتان دے اتے، ہݨ ہی پتے آندی ہے کہ نہیں؟ ہر پتے جمعرات ہے، کیڑھا ݙینہہ آ، کہاݨی سݨویندے ہن ریڈیو دے اتے۔ تے ہر بندہ جیڑھا ریڈیو دا دور آ نا، کن لا تے کہاݨی کٹھے تھی تے سݨے نا، جو یار چس آندی پئی ہے کہاݨی دی۔ یعنی ڳالھ سمجھݨ دا موقع ملدے۔ توجہ کرو، میں جملہ پیا ݙینا۔ یار، جیڑھی کہاݨی بندہ کن لا تے سݨے، اوکوں سمجھ آندی ہے۔ تے یار، جیڑھی کہاݨی رب سݨاوے۔ سبحان اللہ۔ اور رب کیا سݨائی ہے؟ اللہ فرمائے، ایمان آلیو، میں کنوں ݙرو تے میݙے کول آوݨ واسطے تے میݙی رحمت گھنݨ واسطے وسیلہ ڳول گھنو، وسیلہ۔ ہݨ وسیلہ کیا ہے؟ ہک ݙو مثالاں ہیندے اتے عرض کریندا ونڄاں، توجہ فرماؤ۔ میں ول اے توجہ کیتی ہے کہ یار، جیڑھی جیڑھی شے کوں نبی سئیں نال نسبت تھی ڳئی ہے، اللہ اوہا اوہا شے شان والی بݨا ݙتی۔ قرآن کوں نسبت تھئی ہے حضور نال، اللہ ساریاں کتاباں دا سردار بݨا ݙتے قرآن۔ امت کوں تہاکوں ساکوں نسبت تھئی ہے، اللہ 1,24,000 نبی دی امت دا سردار بݨا ݙتا ہے۔ فرمایا، ساریاں امتاں انتظار کریسن، لیکن میݙا محمد ہی پہلے جنت اچ ویسی، تے امتاں دے وچوں وی میݙے محمد دی امت پہلے جنت اچ ویسی۔ اے تہاݙا ساݙا کوئی منہ سوہݨا ہے، عمل ڈھیر چنڳے ہن؟ نہ۔ فرمایا، ایں ڳالھوں نہ جو تساݙے رنگ سوہݨے ہن، تہاݙے عمل چنڳے ہن، نہ۔ فرمایا، ایں واسطے جو میݙے محمد دے لیکھے جو لڳ ڳئے وے، میں تہاکوں نہیں ݙیہدا، میں اپݨے محمد دے چہرہ والضحیٰ کوں ݙیہدا پیاں۔ توجہ فرمائے۔ یار، مٹی کوں نسبت تھئی ہے حضور نال۔ مٹی کیڑھی؟ مدینہ طیبہ دی۔ مدینہ طیبہ دی مٹی کوں حضور نال نسبت جو تھئی ہے، اللہ فرمائے، او لوکو، اے جیڑھی مدینے دی مٹی ہے، اے میں اللہ اپݨے عرش کنوں زیادہ شان والی بݨا ݙتی۔ کیوں؟ فرمایا، ایں واسطے جو ایں مٹی دے اندر میرے پاک محمد دا وجود آرام فرما ہے، ایں واسطے عرش جیڑھا ہے مصطفیٰ دے روضے توں قربان تھیندا کھڑے، جو جیڑھے محبوب واسطے اللہ زمین و زمان عرش کوں بݨائے، فرمایا، اوہو محبوب تاں ہیں زمین دے وچ آرام فرما ہے۔ لہذا تساں سݨیا ہوسی، ہک جملے چ اے وی آکھاں، زمین و آسمان دا مقابلہ تھیا نا، اسمان آکھیا میں شان آلا، زمین آکھیا میں شان آلی، ہر کہیں اپݨا اپݨا شان ݙسیا۔ تے جیڑھے ویلے زمین، جیڑھے ویلے ڳالھ چلدی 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 اڳاں ودھی نا، زمین آکھیا، وے ڳالھ سݨ، تیݙے اتے سورج ہے، تیݙے اتے چندر ہے، تیݙے اتے ستارے ہن، پر اے ݙس، آخری مکدی مکینی آں میں۔ زمین آکھیا جو اے ݙس، تیݙے اتے چن، تارے، عرش، سب کجھ ہے، پر اے ݙس، تیݙے اتے اے اسمان، مدینہ تے گنبد خضرا وی ہے یا کائنا؟ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ توجہ ہے میرا بھائی؟ جیڑھلے تھک ونڄائے نا چپ کرائے، جیڑھلے تئیں ٻولیسو میں آکھساں بھئی سݨدے پئے ہیں۔ توجہ کرو، جملے سݨو۔ زمین آکھیا، اے ݙس جو تیݙے اتے گنبد خضرا ہے۔ ہݨ اسمان جیڑھا ہے نا، اوں اپݨی گردن جھکا گھدی، اوں آکھیا، زمین تاں ہݨ مت مار ݙتی میݙی، ہیں؟ آکھے، ہݨ میں کیا آکھاں؟ نہ حضور کنوں اتے کوئی اللہ بندہ بݨائے، نہ حضور کنوں اتے کوئی نبی بݨائے اللہ، تے نہ حضور دے روضے کنوں افضل کوئی زمین و زمان بݨائے، نہ مکین و مکان بݨائے۔ مصطفیٰ وی اعلیٰ، تے روضہ تے گنبد خضرا وی حضور دا اعلیٰ، تے زمین وی مصطفیٰ دے روضے دی وجہ نال سب کنوں افضل و اعلیٰ۔ توجہ فرمیسو۔ ول میں اے نکتے ایں ڳالھ تے بیان کریناں جو یار، اے تاں زمین کوں نسبت تھئی، اسماناں کنوں اعلیٰ، امت کوں تھئی، امتاں اچوں اعلیٰ، قرآن کوں کتاب ہووݨ دی حضور نال نسبت تھئی، کتاباں اچوں اعلیٰ۔ یار توجہ، توجہ۔ جیڑھی سواری کوں حضور نال نسبت تھئی ہے، اے سواری کائنات دیاں سواریاں کنوں افضل و اعلیٰ۔ میں ہک صحابی رسول دا واقعہ پڑھدا پیا ہامی۔ میں ہک رسالہ لکھیا ہا، عشق رسول صلی اللہ علیہ وسلم اور اس کے عملی تقاضے۔ اوں رسالے دے وچ میں واقعہ لکھیا کہ جناب، حضور صلی اللہ علیہ وسلم دے ہک صحابی ویندے پئے ہن تے سواری دے اتے چڑھ تے، تے ہک مقام دے اتے ڳئے نا، توجہ نال ڳالھ سݨائے۔ اوں مقام دے اتے ونڄ تے سواری کوں روک تے نا ایویں چکر کڈھواوݨ کھڑ ڳئے۔ صحابہ جیڑھے ہن ٻئے رلے آلے، انہاں آکھا، حضور خیر ہے تہاکوں، اڄ اتھ سواری کوں روک تے اتھ پھیرے پئے لویندے وے، اے کیا ڳالھ ہے؟ آپ حضور دے غلام صحابی رسول نے آکھیا، او یارو ڳالھ اے ہے، ہک ݙینہہ میں سوہݨے نبی پاک دے رلے آیا ہامی، تے ہیں جا تے جیڑھے ویلے حضور آیا نا، حضور دی سواری اتھائیں ایویں بھویں ہئی، تے میں اڄ آیا، میکوں اوہا ڳالھ جو یاد آئی ہے نا، میں آکھے حضور دی سنت نہ ادا کراں چا اتھائیں۔ یار توجہ کرو، جملہ سݨو، میں پیا آہداں جو یار جیڑھی سواری حضور دی بݨ ونڄے، او سواری سب کنوں افضل و اعلیٰ۔ کیونکہ میلاد وی ناں ݙتا ڳئے نا محفل کوں۔ میں اوندا جملہ سݨو، توجہ نال عرض کراں کہ جناب حضرت حلیمہ سعدیہ، میلاد نال نسبت والی ڳالھ ہی کیتی ونڄے نا۔ حضرت حلیمہ سعدیہ تے ٻیاں دائیاں آیاں جیڑھے ویلے، حضرت حلیمہ سعدیہ جیڑھے ویلے آندی پئی ہئی نا مکے پاک، آپ دی سواری ݙاچی جیڑھی ہئی نا، سب کنوں پچھوں پچھوں۔ تھکی ہوئی، لسی، کمزور، مردی ہوئی، ٹر نہیں سڳدی، پیر نہ سی چٻدا، تے پچھوں پچھوں۔ سارے دائیاں تے سوہݨے تے زمیندار ٻال چا گھدے۔ تے جیڑھلے آخر اچ آئی ہے نا، او تھکی ہاری حلیمہ۔ اوں آ تے آکھیا، رووݨ پئے ڳئی، پریشان تھی ڳئی۔ جیڑھے ویلے حضور مل ڳئے، مختصر، چونکہ اتنا تفصیل دا وقت نہیں، میں ٹائم بچا تے کجھ ڳالھیں اعلیٰ اعلیٰ سݨاوݨا چاہنداں۔ جیڑھے ویلے حلیمہ سعدیہ پاک حضور کوں چا تے نا سواری دے اتے اڳوں ٻلہایا نا، اور جناب روایتاں اچ آئے، حضرت حلیمہ سعدیہ دی ݙاچی جیڑھی ہئی، او جیڑھے پہلے دایاں لڳیاں ڳیاں، اے ٹری ݙاچی بعد اچ آئی تے لنگھ ساریاں کنوں اڳوں ڳئی۔ او دایاں رک رک تے آکھن، اوئے حلیمہ، تیکوں کیا تھی ڳئے؟ او تیݙی ݙاچی تاں ٹردی نہ ہی، ہݨ رکدی نی، ڳالھ کیا ہے؟ سواری بدلا گھدی ای۔ حلیمہ سعدیہ فرمایا، میرے بھیݨیں، ڳالھ سݨو، میں سواری نی بدلائی، میں سوار بدلا گھدے۔ پہلے آئی ہمی تاں میں حلیمہ آئی ہمی کلی، ہݨ سواری ٹردی نہ ہی، لیکن ہݨ پاک محمد کوں سوار کر تے آندی پئی ہاں، ہݨ میری سواری رکݨ دا ناں نی گھندی۔ پتہ لڳا جے ݙاچی دے اتے سوہݨا محبوب بچپن اچ ٻاہوے، اے اݙݨ لڳ ونڄے، تے جیڑھی امت حضور نال محبت فرماوے، رب اوندا کتنا عزت تے احترام تے اکرام فرمیسی۔ اللہ اکبر، توجہ فرماؤ۔ تے اے وی ڳالھ یاد رکھاہے، کہیں خوشامد توں مبرا تھی تے، اے نہ جو بھئی میکوں 1000، 200 روپیہ کوئی تساں ݙیسو تے میں آکھاں تہاݙی خوشامد دا جملہ، ایں نہ، توجہ نال جملہ سݨو، میں پیا عرض کرینا۔ جناب والا، اوئے بابا، جیڑھے بندے دی شادی دے اتے قرآن پڑھیج ونڄے، محمد دا ذکر آ ونڄے، ایمان نال او بندہ برکت والا بݨ ویندے۔ ݙیکھو یار، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم، میں بڑی پیاری ڳالھ یاد آ ڳئی ہے۔ حضور دا ناں، اے ناں صرف آ ونڄݨا کوئی معمولی ڳالھ نہیں۔ حضور دا ناں مبارک، ایمان نال سرکار دا ناں ایݙی شان والا ہے جو جنت دے درخت دے ہر ہر پتر دے اتے جیڑھے ویلے ابراہیم علیہ السلام ڳئے نا، جنت ݙٹھونے، جنت دے درخت دے ہر ہر پتر دے اتے لکھیا کھڑا ہا، محمد۔ توجہ، توجہ، کیا لکھیا کھڑا ہا؟ ٻولو چا، ٻولو چا۔ محمد۔ ایمان نال ذرا اے منظر اپݨا گھن آؤ نا ذہن اچ۔ اے بلب لڳے کھڑے نا، تساں اے ݙیکھو، اے لڳے ہوئے چمکدے ہوئے سوہݨے لڳدے پئے نا۔ ہݨ توجہ کرو، ایویں ہک ہک جا دے اتے لفظ محمد چمکدا کھڑا ہووے، محمد، محمد، محمد۔ خدا دی قسم ہے، ابراہیم علیہ السلام ݙٹھا نا، ایہو حضور دا ذکر تے ناں لکھیا ہویا، آکھݨ لڳا، اے اللہ، اے محمد صلی اللہ علیہ وسلم کون ہے جیندا ناں جنت دے درخت دے ہر ہر پتر دے اتے لکھے؟ اللہ فرمایا، ابراہیم علیہ السلام، ایہو محمد تے ہے جیندی خاطر میں زمین و زمان بݨائے، مکین و مکان بݨائے، چنین و چناں بݨائے، جیندے واسطے میں انس و جان بݨائے۔ اے او پاک محمد ہے، میرا محبوب ہے۔ توجہ کرو بابا، جیڑھے ویلے ابراہیم علیہ السلام ایہا ݙٹھی نا ڳالھ تے سݨی، کیا آکھݨ لڳے؟ توجہ فرماؤ۔ ابراہیم علیہ السلام نے عرض کیتی، بے نیاز اللہ، جیڑھے پاک محمد صلی اللہ علیہ وسلم پاک سوہݨا نبی بݨائے، اے بے نیاز اللہ، ہݨ میݙی ہک دعا قبول چا فرما۔ اللہ فرمایا، ݙس ابراہیم کیا آہدے؟ آکھݨ لڳے، اللہم اجر ذکری علی لسان امت محمد۔ سارے، سارے سبحان اللہ۔ اے اللہ، جیڑھے پاک محمد دا ناں جنت دے درخت دے ہر ہر پتر دے اتے لکھا تے اپݨی جنت کوں سجائی ٻیٹھے۔ اے اللہ، ہݨ میݙا دل کریندے ہی پاک محمد دی امت دی زبان دے اتے میں ابراہیم دا ذکر آ ونڄے۔ تے بابا توجہ فرماؤ، اے حضور دا صدقہ ہے جو اللہ گناہگار حضور دے امتی کوں اتنی وݙی شان عطا فرمائی ہے۔ میں جملہ آکھیا ہا، جیڑھی جیڑھی چیز کوں حضور نال نسبت تھیندی ڳئی ہے، او چیز شان والی۔ زمین کوں نسبت، ایمان نال کائنات وچ علماء لکھے، مدینہ جیڑھا، جیویں حدیث پاک ہے، المدینۃ خیر من مکہ، یار کعبہ او شان والا کہ ہک نماز پڑھوں 1 لکھ نماز دا ثواب ہے۔ لیکن بابا توجہ کر، علماء لکھے اور حدیث پاک وچ ہے، المدینۃ خیر من مکہ، یار 1 لکھ نماز دا ثواب مکے چ ہے۔ لیکن سوہݨے نبی فرمایا، او میݙا مدینہ جیڑھا ہے، اللہ ایکوں مکے کنوں ہی سوہݨا بݨا ݙتا ہے، افضل بݨا ݙتا ہے۔ پتہ لڳا جے کعبے چ 1 لکھ نماز دا ثواب ہے، تے جتھ سوہݨے محمد پئے آرام فرمیندن، اللہ اتھ کر ہک نماز دا ثواب 2 لکھ نماز عطا فرمایا۔ توجہ ہے بابا؟ ول ݙیکھو نا، اے جیڑھے بندے آپاں ہݨ آ ڳئے ہیں، جتھ جتھ یار اللہ دے ولی کریندن عبادت، عبادت کریندن، چلہ کٹیندن، لوگ تساں اساں ونڄ تے اوں جاہ دے اتے دعائیں منگدے ہیں۔ ہیں کیوں؟ یار اللہ دا ولی اتھ ٻیٹھا ہا، اتنے سال عبادت کیتی سی، اتنے راتیں عبادت کیتی سی۔ توجہ فرمائے۔ کیوں بھائی؟ آکھے ولی دی نسبت تھی ڳئی ایں جا نال۔ میں قرآن دے نال حوالہ ݙتی ونڄاں کہ جناب توجہ کرو، قرآن نے بیان کیتے اصحاب کہف دا واقعہ کہ کتا جیڑھا ہا اصحاب کہف دے نال جو رل ٻیٹھا 309 سال۔ ولیاں دے رلے رل ٻیٹھا۔ توجہ کرو، اللہ ایں ولیاں دے وجود دی برکت نال فرمایا، لوگو، میں ایں کتے دا ذکر قرآن وچ بیان کیتے، تے جیڑھا جیڑھا ایں کتے دا ذکر کریسی، فرمایا اللہ نے، میں اوکوں 30 نیکیاں عطا فرمیساں، 30 گناہ معاف کریساں، 30 درجے بلند کریساں۔ مسلمان توجہ کر، جے کتا ولیاں دے رلے ٻاہوے تے اوندا ناں گھنݨ ثواب تھی ونڄے، اوندے نال گناہ مٹ ونڄن، اللہ درجے بلند کرے۔ یار جاڳ تے سݨے، او جیڑھا بندہ تھی تے محمد دا ذکر کرے، اوندا کتنا شان ہے۔ زندہ باد۔ تاجدار ختم نبوت زندہ باد۔ تاجدار ختم نبوت زندہ باد۔ تاجدار ختم نبوت زندہ باد۔ توجہ ہے بابا، ٹھردے ٻیٹھے وے کوئی نہ؟ اللہ اکبر۔ یار سب کجھ حضور واسطے۔ ٻیٹھے وے کوئی نہ؟ سب کجھ حضور واسطے۔ میں قرآن پڑھاں، حدیث پڑھاں، تساں توجہ کریسو۔ قرآن وچ اللہ فرمائے، وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ اللہ فرمایا، وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ فرمایا، کائنات آلیو، میں اللہ اپݨے محبوب نال وعدہ کیتے کہ عنقریب میݙا پاک محمد، میں اتنا تیکوں عطا فرمیساں کہ توں راضی تھی ویسیں۔ اللہ قرآن وچ وعدہ کیتے۔ اچھا، ہݨ توجہ کرو، میں پچھنا، آپاں جتنے ٻیٹھے ہیں، توجہ نال ڳالھ کوں پلے ٻنھ تے سݨائے۔ میں پچھدا، اپݨی اولاد وچوں جیڑھا نکما ٻال ہووے، نکما سو، اللہ نہ کرے چور ہووے، اللہ نہ کرے شرابی ہووے، ٻیٹھے وے، توجہ ہے؟ میں پچھدا جو پیو ہووݨ دے حیثیت نال میکوں ݙسائے، کیا خیال ہے، آپاں آہدے ہیں جو اللہ نہ کرے مر پووے، آہدے ہیں اللہ نہ کرے ایندا ایکسیڈنٹ تھی پووے، آہدے ہیں کرا؟ میں آہدا یار، جے آپاں اتنا ضمیر رکھدے ہیں، گناہگار پتر دا ہی بھلا منگدے ہیں، تے ول توجہ کر، جیڑھے محبوب کوں تہاݙے ساݙے نال ایݙا پیار ہے، او محمد گوارا کریسی جو آپاں جہنم وچ ونڄوں؟ نہ، نہ، بلکہ حضور فرمیندن، میکوں اللہ جیڑھے ویلے محشر دا ݙینہہ ہوسی، اجازت ݙیسی، میݙا پاک محمد، ایویں کر، شفاعت دا حق جو تیکوں ݙتے نی۔ فرمایا، پریشان نہ تھی، ونڄ میݙا پاک محمد، جیندے سینے اچ ہک رائی دے برابر ایمان ہووے، اوکوں کڈھیندا، نہر کوثر دے وچوں غوطہ لویندا تے جنت اچ خود پچیندا۔ اللہ اکبر۔ توجہ فرماؤ۔ میں حدیث پاک ہک پڑھی ہئی نال، اے قرآن دی آیت پڑھی ہئی کہ اللہ در وسیلہ ڳول گھنو۔ تے میں حدیث پڑھی ہئی جو جناب ہک بندہ شراب پیندا ہے نا، تے بندے صحابہ لعنت کیتی، وے توں ایہو سواں سنڄا ہے جو شراب پینے۔ تے سوہݨے نبی جو سݨیا نا، آپ نے فرمایا، وے ایکوں لعنت نہ کرو، اے لعنت دا حقدار نہیں۔ انہاں آکھیا، کیوں سئیں؟ حضور فرمایا، تہاکوں نہیں پتہ اے میں محمد نال پیار وی کریندے، ہیں؟ پتہ لڳا، حضور فرمایا، او جیڑھا میرے نال پیار کرے، او شراب پی تے گناہ جو کیتی کھڑا ہووے، فرمایا، اوندے گناہ کوں نہ ݙیکھو، میں محمد دی محبت کوں ݙیکھو۔ جݙاں حضور دی محبت جیڑھی ہے، حضور دا پیار لعنت توں بچا گھندے، تاں مسلمان توجہ کر، جیڑھا سوہݨے محمد دے نال محبت کریندے، رب اوکوں حضور دے صدقے نال اپݨا محبوب بݨا چھوڑیندے۔ یار ݙیکھو نا، میں عرض پیا کرینا ہمی، اے جانور جیڑھا ہا، میں اوندی مثال ݙوجھی ݙتی ہے پہلے کہ کتا اصحاب کہف نال رلیا، کتا۔ بندہ افضل ہے کتا؟ تھک ڳئے لڳدے۔ بندہ افضل ہے کتا؟ آخری حدیث ہک پڑھساں، میکوں پتہ لڳدا ہݨ تساں تھک ڳئے۔ اچی ہوڑ آکھو چا ہک واری سبحان اللہ۔ کتا افضل یا بندہ؟ آکھو بندہ۔ بندیاں اچوں ول کیڑھا بندہ افضل؟ عیسیٰ علیہ السلام دا امتی، موسیٰ علیہ السلام دا امتی، آدم تے نوح علیہ السلام دا امتی۔ یار توجہ کر، نبیاں اپݨی امت واسطے دعا کیتی ہئی۔ مثلاً نوح علیہ السلام آکھݨ لڳے، قال نوح رب لا تذر على الأرض من الكافرين ديارا۔ یار نبی نوح علیہ السلام 950 سال تبلیغ فرمائی ہے، تھک تے اللہ دے نبی آکھے، اللہ، لا تذر على الأرض من الكافرين ديارا۔ اللہ کافراں دے جتنے گھر ہن، ساریاں کوں نیست و نابود فرما ݙے۔ اللہ سارے گھراں کوں مٹا ݙے۔ لیکن توجہ کر مسلمان، اے نوح علیہ السلام ہے جیڑھا اپݨی امت دی بربادی دا جناب دعا کھڑا منگدا ہے۔ لیکن توجہ کر مسلمان، اللہ تیکوں میکوں او سوہݨا نبی عطا فرمایا ہے کہ جناب والا، جیہو سواں کوئی گناہگار تے مجرم تے پاپی پیا ہووے، سوہݨے نبی دا کلمہ پڑھݨ والا ہووے، حضور فرمیندن، میں مصطفیٰ اوں ویلے تک راضی نہ تھیساں اللہ نال، جب تک اپݨے گناہگار کنوں گناہگار بندے کوں بخشوا تے اپݨے نال جنت اچ نہ گھن ویساں۔ یار، آپاں جیڑھے بندے ہیں، ہر گھوٹ گھوٹ ہے، لیکن توجہ کر، جیڑھے گھوٹ دی شادی دے اتے نبی سئیں دا ذکر تھیوے، اے وکھری شان ہے۔ کیوں وکھری شان آلا؟ جیڑھے ویلے ݙیکھو، جیڑھی قبر تے قرآن پڑھیا ونڄے، او قبر آلا شان والا کہ قرآن پڑھیا ڳئے۔ جیڑھی زبان دے اتے سوہݨے نبی دا ذکر آوے، او زبان شان والی۔ کیونکہ ہک روایت وچ آئے نا، حدیث پاک وچ، کہ اللہ تعالیٰ ہک فرشتے کوں فرمیسی، ہک بندے کوں موت آئی، اللہ فرمیسی، او فرشتہ، ایندے نیکیاں ݙیکھ۔ فرشتہ ݙیکھسی، آکھسی، اللہ سئیں، کئی نیکی کائنی، بس ہک زبان کوں پاسے تے کیتے می نا، ہیندی زبان دے ہک پاسے کنوں ہک واری کلمہ پڑھیا سی، لکھیا کھڑے۔ اللہ فرمایا، وے فرشتہ، گواہ تھی ونڄ، میں ایکوں بخش ݙتا۔ کیوں؟ یار، ہک واری کلمہ پڑھے تے سوہݨے نبی دا ناں آوے، کوئی نیکی نہ ہووے، جنت دا حقدار ہے۔ تے جناب، جیڑھا بندہ کݙاں نماز پڑھ گھنے، کݙاں روزہ رکھ گھنے، کݙاں قرآن پڑھ گھنے، کݙاں خیرات کر گھنے، اللہ کݙاں ہی بندے کوں جہنم وچ نہ سٹیسی، بلکہ سوہݨے نبی دی عظمت دے طفیل رحم فرما تے جنت وچ پڄا چھوڑیسی۔ جناب والا، اڳوں حدیث پاک پڑھی ہئی، ہوندا ترجمہ تے انشاءاللہ گفتگو ختم۔ حدیث پاک اے پڑھی ہئی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، ذكر الأنبياء من العبادة، انبیاء دا ذکر عبادت ہے تے ولیاں دا ذکر گناہاں دا کفارہ ہے۔ ہݨ نبی دا ذکر، کہیں وی نبی دا ذکر ہووے، او کیا ہے؟ عبادت۔ ہݨ توجہ کرو، اڄ ہݨ میلاد پاک جو آپاں منائی ٻیٹھے ہیں تے سݨݨ آلے تے پڑھݨ آلے سارے آئے ٻیٹھے ہیں، ایمان نال ذکر حضور دا ہے، تے حضور دا ذکر جیڑھا ہے، او ایہو سویں عبادت ہے۔ یار سوہݨے علی پاک دا ذکر ہے۔ حضور نے فرمایا، ذكر علي عبادة۔ فرمایا، علی دا ذکر وی عبادت ہے۔ یار جیڑھا علی مصطفیٰ دا امتی ہے، حضور دا ویر تے داماد ہے، اوندا ذکر عبادت ہے۔ تے ول سید الانبیاء دا ذکر جیڑھا ہے، او عبادتاں دی سردار عبادت ہے۔ حضور دا ذکر آوے، حضور دا ذکر جتھ آندا ویندا، اللہ گناہاں کوں مٹیندا ویندا اور بندے کوں پاک فرمیندا ویندا تے جنت وچ پہنچیندا ویندا۔ حضرات گرامی، اللہ کریم کنوں دعا کریندے ہیں کہ اللہ تعالیٰ اپݨی حاضری کوں قبول فرماوے، اللہ تعالیٰ ایں گھوٹ کوں، کوار کوں، ایں شادی کوں اللہ برکت والا بݨاوے، پنج وقت دا نمازی بݨاوے، تے آپ جتنے بیٹھے ہیں، اللہ سب کوں آپ کوں نیک بݨاوے۔ زندگی نیکیاں دے اُتے ہووے، موت وی نیکی دے اُتے ہووے، اللہ جنت دا حقدار بݨاوے۔ آمین۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔ جی، اے اعلان ہے سئیں، 7 مارچ کوں جمعرات، 7 مارچ جمعرات، پروگرام ہوسی جامع مسجد مدینہ۔ ایہو اپݨی مسجد، یا اے اپݨی مسجد اچ اتھائیں ہوسی سئیں پروگرام۔ 7 مارچ کوں جمعرات مفتی شوکت علی سیالوی صاحب تشریف گھن آسن تے مخدوم زادہ احمد سجاد ہاشمی صاحب نعت شریف پڑھسن۔ سارے دوستاں کوں دعوت ہے، جمعرات بعد نماز عشاء 7 مارچ کوں۔ اللہ پاک قبول فرماوے، آمین۔ وآخر دعوانا۔